وربي خليلا لاتخذت أبا بكر خليلا وارض اللهم عن الناطق بالصدق والصواب الفارق بين الحق والباطل الأواه الأواب ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد وبارك على سيدنا محمد মন খুলে আমরা দান করার চেষ্টা করি। আল্লাহ পাক আমাদের মুসলিম মানসাকে কবুল করুন এবং আরো বেশি বেশি উন্নতি দান করুন। যেগুলো চলা শেষ হয়ে গেলে মন খুলে আমরা দান করার চেষ্টা করি। আল্লাহ পাক আমাদের মুসলিম মানসাকে কবুল করুন এবং আরো বেশি বেশি উন্নতি দান করুন। যেগুলো চলা শেষ হয়ে গেলে ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد وبارك على سيدنا محمد وربي خليلا لاتخذت أبا بكر خليلا وارض اللهم عن الناطق بالصدق والصواب الفارق بين الحق والباطل الأواه الأواب